تک‌نوازان، برنامهٔ شمارهٔ 520. در این برنامه هنرمندان احمد عبادی، اسدالله ملک، منصور صارمی و جهانگیر ملک قطعاتی را در مایهٔ افشاری اجرا می‌کنند. پایان برنامهٔ شمارهٔ 520.